بارے سفری بھی ساجم کی جو جترانے چامند لکھانا گفتلے بوڑی چمبوا چمبوا منڈا دے مچر تو گندوا بجڑ تھی منا برادر گن نصیب کارا تھانڈے ہی بندہ کات کا چورا سجد مار تھی سو بندو گما وشتو تو خدا بندہ پاک تھی بازیں پرزتانے چا دفترے نو خیندل نہیں لیگا من خدا میں سراور تھی شاکنے سوچا مومنانے چارستگا جزے گنوا تکے برزگا استے کھنڈگے گٹے دور کھامے سوچے بڑا قیمتی موٹی بٹ تو گٹھے ہے خدا ملک مولا ہے موٹی دی تو گوبران ڈیٹا موٹی کو بھلا یوٹ گانو خنزر دکھا خدا منج تھا چوتا خالی بھی دگان ڈیٹا مندلا وشتا موٹیا بھاسینا وران روشے در برائے چکا دارنے تربوں خدا لڑتگاں چچا سر مثالی گا کفتگاں خدا ڈچینستو مکتین رشکے آسرا ڈاما ورتگاں پھیری چرن سوچے تا چک ٹاٹے کربی گند خون دل کو ڈوبرا خدا تانہا بستو چکیے دولت خون دلا